السلام عليكم خوتي طيبة. معكم أستاذ طراوي أيوب، أستاذ مادة المحاسبة لا كونطابيلتي جينيرال. في إطار مبادرة ديال بقى في داركم، أستاذ طراوي بدورو كيقدم لكم دروس عن بعد من قلب المنزل ديالو. لهذا اليوم ان شاء الله كيف ما سبق لنا وباشرناكم بلايف اللي كان كيهضر على بروفيزيون سور لي كليون. اليوم ان شاء الله جينا باش نهضروا على لا بروفيزيون سور لي تيتر. دونك ديجا لي دوكيمون كاينين في البروفيل ديالي، نتمنى تكونوا ديجا شفتوهم. وان شاء الله اليوم اولا من دابا غادي نبداو الكور ديالنا. دونك كيف ما سبق لنا قلنا، نعاود نذكركم باشنا هي لا بروفيزيون. لا بروفيزيون هي واحد بروبابل كيديروها لي زونتربريز d'après le principe de prudence اللي déjà عرفنا. هذا le principe اللي كيقول l'entreprise ne doit constater les charges dès qu'ils sont probables et les produits dès qu'ils sont réalisables. Alors la provision اللي هي كتوشي le bilan ديالنا. Le bilan c'est-à-dire كتوشي l'actif et le passif. يعني عندنا deux types de provision. Provision pour dépréciation اللي كتكون كتعلق بلي éléments de l'actif. Provision pour dépréciation des immobilisations incorporelles اللي كتمثل في الفون كوميرسيال. Provision pour dépréciation des immobilisations corporelles بالنسبه للتيران. et les provisions pour dépréciation des immobilisations financières اللي هما les titres de participation, les actions. Donc هادو لاحظتوا كلهم ce sont des immobilisations non amortissables. déjà كنا قصيناهم في لا بارتي ديال l'amortissement. et ما نساوش انه كاين لاكتيف سيركولون اللي عندنا لا بروفيزيون بور ديبريسياسيون بالنسبه لي ستوك، la marchandise, les matières premières et les produits finis. عندنا provision pour dépréciation des clients et comptes attachés اللي كنا شفنا الحصه اللي قبل. وعندنا la provision pour dépréciation des titres et valeurs de placement. دونك هاد لا بروفيزيون بور ديبريسياسيون اللي لاحظتوا انها كتتكرر كلها كتتعلق بالاكتيف دو بيلون. الوغ في لو باسيف غادي نشوفوا من هنا قدام ان شاء الله لا بروفيزيون بور ريسك اي شارج، لي ريسك اي لي شارج اللي كتواجه الشركه واللي كتوضع لا بروفيزيون ديالها. دونك نمشيو نبداو نهضروا على لي تيتر. كيف ما كتعرفوا ان لي زاكسيون اللي كيكونوا عند لي زونتربريز كيكونوا في لا بورس، داكور. ولا بورس كلكم كتعرفوا لا بورس انه كاينين دي فلاش كيكونوا طالعين، دي فلاش هابطين اون فير اي اون روج. دونك كاين دي هوس اي دي با، كاين لا هوس دي بري، كاين لا ديمينيسيون دي بري. الوغ ملي كنهضروا حنا على هوس اي لا بيس، دونك كنهضروا على واحد ليستيماسيون probabilité d'augmentation et la probabilité de diminution. حنا غادي نمشيو نشوفوا لا بروفيزيون ديال هاد لي تيتر فين كتكون وفين كتجي لها. Bien sûr que la hausse des prix ما كتعنيش انه عندك une perte، كيتنافى مع البرانسيب دو بريدونس ولا لا، كيتنافى مع البرانسيب دو بريدونس حيت عندك une augmentation c'est un gain ماشي une perte. Par contre diminution، la diminution كتكون une perte mais cette perte doit être probable ما تكونش perte certaine. d'accord. donc من هنا ملي كنجيو نهضروا على لا بروفيزيون ديال لي تيتر كيفاش كنحسبوا حنا la provision des titres. Généralement, la provision des titres, la provision c'est أول حاجة كنركزوا على الأكسيون، كنركزوا على أكسيون. يعني أكسيون واحد كنحسبوا ليه لا بيرت ديالو، داكور. هاد الأكسيون بيان سور عنده واحد لو بري يونيتير ديالو، عنده واحد لو بري داشا مي ديال أكسيون يعني يونيتير. كناخدو لو بري يونيتير داشا. Le prix unitaire, ركز معايا، le prix unitaire d'achat ماشي هو le prix d'achat. من بعد غادي نعطيكم لا ديفيرونس مزيان. دونك لا ديفيرونس ديالو مع لو بري استيمي. لو بري استيمي حنا ما كنهضروش بشكل ديال التيران والفون كوميرسيال باش نقولوا لا فالور استيمي هذا، مي لو بري استيمي في لي زاكسيون كيترجم بلو كور. دونك لا ديفيرونس entre les deux كيعطيني لا بيرت probable ديال action, la perte probable ديال action. انا
il y a plusieurs actions, qu'on a le nombre d'actions les عندي باش نعرف la perte totale اللي هي bien sûr راها probable. فاهمين؟ très bien. كيف ما كتشوفوا معايا بالنسبه لو طابلو اللي قدامكم هو فيه غادي بريزونتي لي كالكول ديالي بالنسبه لي زاكسيون. الوغ شوفوا معايا ليطا دي تيتر فوالا لانفورماسيون ديالنا لي زانفورماسيون ديجا عندكم لي نونسي في البروفيل ديالي تتعاودوا ترجعوا تشوفوا. عندي لي تيتر دو بارتيسيباسيون اي لي تيتر اي فالور دو بلاسمون. اول حاجه باش نوضح لكم واحد النقطه هو ان في لي كالكول دو لا بروفيزيون ما كاينش فرق في لي كالكول ما بين تي بي و تي بي بي. كنخدموا بنفس القاعده اللي هي بري هو لو نو. كاينه واحد القاعده بديله غادي نشوفوها من دابا شويه حتى هي. دونك كوم نومبر هاد لونتربريز هادي اللي حنا خدامين عليها اللي هي لونتربريز سمارت انفو عندها 360 actions se forment des titres de participation. D'accord? L'action acheter un prix unitaire, de prix de 840 dirhams. 840 dirhams l'action. Alors le cours estimé en 2018, c'est 816. Le cours boursier c'est 816. Le nombre des titres cédés 150. Donc l'entreprise a procédé à la cession de 150 actions من أصل 360. ناقصني واحد l'information هنايا هو هاد لي زاكسيون شحال دارت لا كونستاتاسيون شحال كانت لا بيرت بروبابل ديالهم N-1. ما عنديش لو كور بورسي ديالهم. غادي نشوفوا كيفاش نتعاملوا مع بحال هاد الحاله في لو كا او اون نا با لو كور اونسيان. داكور دونك نجيو نشوفوا كيفاش نتعاملوا معاه. قيد معايا في الورقه ديالك شنو هما لي زانفورماسيون الاخر. هنا لا كونتيتي جلوبال. لا كونتيتي جلوبال ديال لي تيتر دو بارتيسيباسيون هي 360 actions. Elle dit 360 actions. D'accord? L'entreprise a cédé 150 actions. Ben, 150 actions. Donc, la quantité conservée, le nombre d'actions conservées, il y a non cédé. Tu m'as savoir que non cédé. Non cédé, c'est-à-dire conservé. Conservé, la même chose, c'est non cédé. Alors, 150 باتيها من اصل 360 شحال من اكسيون غتبقى عندنا 210 ديال لي زاكسيون 210 ديال لي زاكسيون. داكور تري بيان. دونك نمشيو لو كالكول دو لا بروفيزيون. اول رومارك خصها تكون عندنا هي pour la quantité cédée la provision nouvelle ديال la quantité cédée ما كنحسبوهاش. غتقول لي علاش علاش ما كتحسبش هاد لي زاكسيون في با لوبجي دو لا بروفيزيون حيت راهم سيدي تباعوا متفقين في با لوبجي دو لا بروفيزيون ما بقاوش عندي دونك ما كاينلاش نحسب لا بيرت بروبابل ديالهم بحكم انني انا درت لهم لا سيسيون. داكور جو دو ريغولاريزي لا سيسيون ديالهم متفقين ماشي لا بروفيزيون مي جو دو انولي la provision ديالهم اللي كانت العام اللي فات حيت devenu sans objet. alors كيفاش نحسب لا بروفيزيون نورمالمون خصني ناخذ الكالكول ديالي بري يونيتير داشا موان لو كور فوا لو نومبر. يعني خصني ناخذ هنا ناخذ لو بري يونيتير داشا اللي عندي لي زانفورماسيون اللي هو 840 ناقص لو كور. هنا عندي غير كور ديال 2018 مي انا باغي لا بروفيزيون 2017 دونك خاصني نقلب على الكور ديال 2017 ما عنديش. الوغ مني ما كيكونش عندي لو كور ديال 2017 كنستعين بلانفورماسيون ديالي اللي عندي في لا بالونس افون انفونتير. لا بالونس افون انفونتير كنمشي كناخذ لو كونت ديال لي تيتر دو بارتيسيباسيون اللي كيكون سو فورم دو بروفيزيون اللي هو provision pour dépréciation des titres de participation. Provision pour dépréciation des titres de participation. La valeur ديالهم هي 6480 هي 6480. alors إلا جينا نشوفوا بأن هاد 6480 هذه هي لا بروفيزيون ديال 360 actions. C'est une provision globale.
D'accord? C'est une provision globale. C'est la provision qui est la balance avant inventaire. Il y a la provision de 360 actions. Mais alors, la provision 2017 réelle 150 actions. C'est facile. كيفاش؟ إلا كانت هذه ديال 360 نجبد أنا ديال وحدة، يعني دونك غادي نقسم على 360 هكذا، ملي نقسم على 360 غتعطيني لا بيرت بروبابل ديال أكسيون واحد. إلا عرفت لا بيرت بروبابل ديال أكسيون واحد أوتوماتيكمون نقدر نضرب في لا كونتيتي اللي عندي، يعني غنضرب هنا بالنسبة للين الأولى غادي ناخذ فوا 150. D'accord? Donc, c'est la 480 قسمة 360. La perte probable, c'est 18. La perte probable de l'action, c'est 18. Multiplié 150, pas 150. Donc, la provision de 150 actions, il y a 2700. Alors, qui va chercher 2700? خدينا 6480 اللي عندي في la balance avant inventaire sous forme de compte 3951. Provision pour dépréciation des titres de participation. C'est la quantité globale, le nombre d'actions globales, est 360 fois le nombre, est 150. Est-ce que c'est clair? Très bien. Donc, on a 2700. Alors, l'ajustement qui m'a سبق لنا في الحصه اللي فاتت l'ajustement c'est كنديرها باش نشوف لا بيرت واش تزادت او لا نقصات. بالنسبه لهنايا ما يمكنش نقول زادت او نقصات، علاش؟ حيت انا هاد لا كونتيتي هادي درت ليها لا سيسيون، يعني لا بروفيزيون ديالها مالها devenu sans objet. Donc je dois annuler la perte probable ديالها هي 2700. sinon كيما تعودنا اننا نعرفوا القاعده ديال لاجستمون سي provision nouvelle moins provision ancienne. Yani, provision de 2018 moins provision de 2017. C'est les plus, c'est une dotation, c'est-à-dire qu'il y a une augmentation de la provision. C'est les moins, c'est-à-dire que reprise, diminution de la provision. D'accord? Alors, augmentation de charge, augmentation de produits. D'accord? Très bien. Mais pour la quantité concernée, le nombre non cédé. Le nombre non cédé, qui va changer de كيفاش غادي نتعامل مع لو نومبر نون سيدي؟ غادي ناخذ بور لا بروفيزيون ديال 2018 غادي ناخذ لا فورمول ديالي العاديه اللي هي بري يونيتير داشا boursier, prix unitaire d'achat moins le cours boursier fois le nombre. Prix unitaire d'achat moins le cours boursier fois le nombre. Alors qu'est-ce que c'est? Brise à la provision de 2018. Hein? Je vais chercher le cours boursier de 2018 où les indique les informations d'hier. Les informations d'hier. Voilà le cours 31/12/2018 816. 816. Donc le prix unitaire d'achat c'est 840 moins 816. D'accord? C'est le cours de 2018 fois le nombre. Le nombre d'abord, 150 et 150 ça avait déjà traité. Le nombre d'abord 210. D'accord? 210. Alors 840 moins 816 fois la perte par action c'est 24 fois 210. Donc c'est 5040. La provision c'est 1040. D'accord? Donc clair bien sur la formule. Mais bien, la provision de 2017, c'est la même chose. Alors, c'est pas la peine de refaire l'explication. On a déjà 6480, c'est pour 360 actions. Déjà, il y a 150 en 2700. Soit, on a 6480 moins 2700. C'est-à-dire la perte de la quantité des pâtes. Soit, on a la même formule, c'est la formule divisé par 360, mais la quantité, il y a 210. La quantité, il y a 210. Donc, fois 210, c'est 3780. La perte, c'est 3780. Est-ce que c'est clair? Très bien. Donc, l'ajustement, la même chose. 5040 moins 3780, c'est 1260 positif, donc c'est une
dotation. D'accord? Donc la perte اللي كانت عندنا العام اللي فات كانت فقط pour 210 actions كانت غير 3780 مي هذا العام لا بيرت بروبابل ديالنا تزادت ولات 5040 دونك عندي واحد لا شارج بروبابل peut-être augmenter donc غادي constater les charges d'après le principe de prudence اللي كيقول لك tu dois constater les charges dès qu'ils sont probables alors tant que هاد la charge هاد les charges هادو ولا هاد les pertes اللي هما des charges sont des pertes probables c'est-à-dire des charges probables je dois constater هاد la charge est-ce que c'est clair? Très bien donc Vont pour les titres de participation. Donc, nous d'abord des titres et valeurs de placement اللي غادي نشوفوا فيها نفس المراحل اللي دزت منها بالنسبة les titres de participation. بالنسبة لل TVP عندي comme nombre عندي 285 comme nombre d'actions total. Le nombre total c'est 285. عندي le prix d'achat unitaire هو 456. عندي le cours boursier de 2018 هو 444 et pour le nombre il a été cédé, l'entreprise a été cédée 135 actions. L'entreprise a procédé à la cession de 135 actions. Donc c'est bon, يلا مشينا كملنا. Alors pour les titres et valeurs de placement عندنا كيف ما قلت عندنا 285 actions. عندنا 285 actions. L'entreprise a procédé à la cession ديال 135 actions. باعت 135 actions cédées. D'accord? Donc le reste ديال 285 إلا مشات منها 135 سيدي تباعت. دونك غتبقى عندي 150 actions. فهمنا 150 actions. Alors كيف ما سبق لي شرحت ان pour la provision 2018 la provision nouvelle ديال le nombre cédé toujours barré ما كايناش. علاش ne fait pas l'objet de la provision؟ علاش حيت راها تباعت واحد الحاجه بعتيها انت بدورك ككونطابل. واحد الحاجه الا بعتيها لا بيرت بروبابل ديالها ديفوني سون اوبجي يعني لا بروفيزيون اللي كنتي انت مسجل عليها في 2017 ما بقاش عندها حتى شي معنى. دونك خصك انوليها. دونك فين هي لا بروفيزيون ديال 2017 نورمالمون خاصني نحسبها بلا فورمول ديالي اللي هي provision est égal prix unitaire d'achat moins le cours boursier fois le nombre. D'accord? Pour le prix unitaire d'achat le prix unitaire d'achat déjà هو 456. انا بغيت لا بروفيزيون ديال 2017 اوتوماتيكمون شنو خاصني نجيب لو كور ديال 2017. لاحظوا معايا في لي زانفورماسيون ديالي هنايا ما عنديش كاع لو كور ديال 2017 ما كاينش. ما عنديش لو كور 2017. دونك شنو هي لا سوليسيون؟ لا سوليسيون هي اللي شفتوا معايا من قبل. عوض ما غادي نخدم بلوكو غادي نمشي نستعن بلا بالونس افون انفونتير. مي هاد المره غادي ناخذ كونط اخر. علاش؟ حيت في الاول كنت خدام تي بي مشيت لا بالونس خديت بروفيزيون بور ديبريسياسيون دي تيتر دو بارتيسيباسيون اللي كان هو 6480. دابا انا خدام تي في بي يعني ملي غادي نمشي لهاد لا بالونس افون انفونتير غادي خصني ناخذ لو كونط provision pour dépréciation des titres et valeurs de placement اللي هو هذا le compte 3950 وهو provision pour dépréciation des titres et valeurs de placement هو 1140. alors نشوف هذيك 1140 واش كتبان لكم؟ ما كتبانش. دونك غنخدم هنا لتحت شويه. شوف هنا 1140. من 1140 راها ماشي ديال 135 اكسيون. 1140 ماشي ديال 135 اكسيون لا 1140 راها ديال لو نومبر داكسيون كامل راها ديال 285 اكسيون. راها ديال 285 اكسيون. كيفاش نجبد غير لا بيرت بروبابل ديال 135 يعني كيفاش نجبد غير لا بروفيزيون ديال 135
اول حاجه غادي نقسم على لو نومبر توتال اللي هو 285. غنقسم على لو نومبر توتال اللي هو 285. علاش؟ باش نجبد ديك لا بيرت بروبابل ديال اكسيون، باش نجبد لا بروفيزيون ديال اكسيون. كيف ما سبق لي شرحت الياس في عوض ما كناخذ بري يونيتير داشا موان لو كور بورسيي، كناخذ لا بروفيزيون جلوبال سور لو نومبر جلوبال فوا لو نومبر اللي انا باغي لا بروفيزيون ديالو اللي هي 135. دونك 1140 مقسومه على 285 هي 4 فوا 135 هي 540. Donc, est-ce que c'est clair? 540 comme provision ancienne de 135 actions. Elle est devenue son objet, l'annulation. En d'autres termes, 0 moins 540, c'est moins 540, c'est une reprise. Elle est négative. Est-ce que c'est clair? Le d'abord, la quantité conservée. La quantité conservée, comme on il y a la quantité non cédée. La quantité conservée, il y a la quantité non cédée. La quantité, c'est la provision de 2018. D'accord? Qui va chercher ça? Rajoute la formule d'IL. Provision pour dépréciation. Provision est égale prix unitaire d'achat moins le cours boursier fois le nombre. Le nombre est 150. شنو خاصني deux indices اللي هما prix unitaire d'achat وخاصني حتى le cours boursier. Alors فين هو prix unitaire d'achat؟ ما عنديش شي بلاصه اخرى، هو les informations ديالنا كيقول بان le prix unitaire d'achat هو 456 moins le cours boursier. نتوما اشنو بغيتو دابا؟ بغيتو لا بروفيزيون ديال 2018 غادي تمشي لي زانفورماسيون ديالك غادي تاخذ لو كور au 31 12 2018 واللي هو 444. Alors 456 prix unitaire d'achat moins 444 les le cours boursier de 2018 fois le nombre les 150. D'accord? Donc 456 moins 444 fois 150. Il y a 1800. D'accord? C'est 1800. Revenons à la provision 2017. La même chose. غنطبق نفس القاعده. غادي ناخذ 1140. عارفين 1140 ديال اش؟ 1140 هي الناس اللي عاودوا يتفقوا بينا ركزوا معنا. 1140 هي لا بروفيزيون جلوبال اللي كتواجد في لا بالونس افون انفونتير sur 285 اللي هو لو نومبر داكسيون اللي عندي، حيت قلنا بروفيزيون جلوبال يعني لا بروفيزيون ديال لي زاكسيون اللي عندك كاملين fois la quantité conservée. La quantité conservée il y a 150 au lieu 135. D'accord? Donc 1140 c'est 600. Voilà la provision. Soit soit تاخذ 1140 نقص منها 540 تعطيك 600 soit تخدم بالقاعده اللي كتبت لك دابا. الوغ نمشيو لعند لاجيستمون كيف ما تعودنا. لاجيستمون هاد المره عندك 1800. لاجيستمون كلكم تعرفوا هي لا بروفيزيون نوفيل موان لا بروفيزيون اونسيين يعني 1800 موان 600 هي 1200. 1200 c'est positif donc c'est une dotation. Est-ce que c'est clair? C'est bon? Alors غنمشي نبدا بلا régularisation ديال les titres de participation. اول حاجه غناخذ لا زون دوتاسيون. alors شنو هي l'écriture؟ بحكم انها كتعتبر comme une charge, les charges augmentent au débit, donc la dotation doit être débitée. DA, dotation aux provisions pour dépréciation. Dotation aux provisions pour dépréciation. Les TP, comme les immobilisations financières. Donc DA, PPD, dotation aux provisions pour dépréciation des immobilisations financières. On va créditer le compte provision
pour dépréciation des titres de participation. Des T, c'est titres, P, c'est participation. Alors, dotation. On a le montant de la dotation. La pratique fait des copies-colles. 1260, les deux côtés. 1260 et 1260. Ça ferait très bien. Donc, la reprise. La reprise, c'est que, on inverse l'écriture, on a de compte. Provision pour dépréciation des titres de participation. D'accord? On va les créditer, reprise sur provision pour dépréciation des immobilisations financières. Je vais le montant de la reprise. Montant de reprise, voit 2700. On a 2700 les deux côtés. Voilà. Reprise ou annulation. Reprise ou annulation. Dotation ou constatation de la perte. Alors, on a. واضح تلحد هنا سجلت لا دوتاسيون ديالي بالنسبه لتيتر دو بارتيسيباسيون سجلت لا ريبريز ديالي بالنسبه لتيتر دو بارتيسيباسيون ce qui me reste c'est la régularisation de la cession. alors كنا كنعرفوا بان باش نريغولاريزي لا سيسيون خاص يكون عندي واحد لي زانديس pour comptabiliser la cession. Parmi ces indices c'est le prix unitaire de vente. تمام شحال بعنا كل اكسيون داكور انفورماسيون اللي كتعلق بلا كوميسيون ديال لا بنك باش enregistrer le compte service bancaire. La TVA c'est toujours fixé 10% pour les services bancaires, c'est toujours 10%. Donc خاصني 3 astuces. إلا لاحظتوا معايا في les informations ديالي هنا pour les actions CD des titres de participation. Au-dessous du tableau, aucune information, aucune écriture. Le prix de cession, mais indique les informations. D'accord? La commission, mais indique les informations. Automatiquement, mais indique les indices de la session, donc mais indique de la session. Mais pour les titres de participation, كيف ما سبق لينا شفنا في les écritures de cession de l'amortissement. واخا ما تكونش عندك cession في les immobilisations وكاينه opération de cession وما عندكش les moyens ou les conditions de cession, tu dois régulariser la sortie. Tu dois régulariser la sortie. TP بحكم انهم ce sont des immobilisations financières, la session, je dois constater, ou je dois régulariser la sortie. Qui va régulariser la sortie? Voilà. On débite le compte VNA. هنا غير واحد الكلمة باش تكونوا عارفينها. هنا VNA نقصد بها c'est la valeur nette d'amortissement, n'est-ce pas? C'est la valeur nette d'amortissement. هذا نضربوا له faute comptable. علاش؟ حنا كنقول بان les titres de participation ce sont des immobilisations non amortissables. Donc هنا au lieu de VNA خصها تكون VNC, خصها تكون valeur nette comptable, ما خصهاش تكون amortissement. D'accord? Mais في le plan comptable مكتوبه لكم هكا. Donc انا غنضطر انني نكتب لكم VNA des immobilisations financières CD. On va les créditer titre de participation, sortie de 150 actions de TLP. La sortie كتعرفوا انها كتكون دائما بلا فالور دوريجين بلا ما تسولني تقول لي سالفيني لامورتيسمون ديجا قلت لك بانهم راهم نون امورتيسابل دونك ما تهضرش على لامورتيسمون هنا متفقين مي هنا قلنا كيخصني ناخذ لا فالور دوريجين لا فالور دوريجين انا عندي لا فالور دوريجين عندي مركبه سيتادير عندي لو بري داشا unitaire
840 وعندي la quantité cédée 150. Donc la valeur d'origine هو le prix d'achat. انا قبيله قلت لكم غنقسم من بعد غنشرح لكم الفرق ما بين le prix unitaire d'achat et le prix d'achat. ملي كنقولوا le prix unitaire c'est unité يعني pour action, ولكن ملي كنقولوا le prix d'achat c'est le prix total الثمن باش شريتي les actions ديالك كاملين. متفقين؟ دونك هنا غادي ناخذ 150 actions. 150 c'est le nombre cédé fois 840 et 840 c'est le prix unitaire d'achat. Il est de une multiplication des deux, que le prix d'achat. 150 fois 840. Il y a 126 000. On a 126 000 et 126 000. Voilà la régularisation de la session. ما غتكونش كيف ما قلنا مي غادي تكون عندي لا ريغولاريزاسيون دو لا سورتي بحكم انه دي ايموبيليزاسيون. متفقين؟ اي فوالا لا دوتاسيون اي فوالا لا ميم شوز. غادي نمشي نبدا دوتاسيون ريبريز ونشوف واش عندي الحق ندير لا سيسيون ولا لا. دونك شوف معايا changement اللي غادي يكون بالنسبه للدوتاسيون الى ريبريز بالنسبه للتي في بي. ركزوا مزيان. غادي ناخذ ميم اكريتور نسبقهم من الاولين. ميم اكريتور دي ا بي بي دي غادي كريديتي بي بي دي. دي دوتاسيون او بروفيزيون 63 عقلوا عليها 63. دي ا بي بي دي PPD, des dotations AO avec AUX, PPD, provision pour dépréciation. Alors, on va créditer provision pour des dépréciations. La reprise, on va débiter provision pour dépréciation, on va créditer reprise sur provision pour dépréciation. Changement les reconnaître. Changement بسيط. عوض immobilisation financière et عوض titre de participation غادي نستخدم titre et valeur de placement. Titre et valeur de placement c'est facile. Donc نقدر انا نحفظ غير اكريتور وحده ونبقى عاقل على كل élément ولا ايش كينتمي. بحال دابا تي بي مع لي زيموبيليزاسيون فينانسيير، تي في بي مع لاكتيف سيركيلون ملي كناخذوا لا روبريك ديالو ولا لو بوست ديالو. متفقين؟ كيمشيو بار بوست حيت هذا تا هو كيمشي بار بوست. هذا لو بوست ديالو سي تيتر اي فالور دو بلاسمون. الوغ كيف ما كتشوفوا لا دوتاسيون ديجا عندي سي 1200. غادي ناخذ 1200 في دو كوتي لا دوتاسيون ou bien constatation كيف ما سبقنا قلنا. بالنسبه لا ريبريز عندي 540 et 540 reprise ou bien annulation. Reprise ou bien annulation. La question. واش غندير لا سيسيون؟ واش غندير لا سيسيون؟ لا ما غاديش ندير لا سيسيون. علاش؟ بحال تيتر دو بارتيسيباسيون. لا سيسيون كلكم كتعرفوا انها كتمشي بلو ديبي ديال لو كونت بنك سيرفيس بانكير ايتا تي في ريكوبيرابل وكنكريديتي لو كونت تي في بي. وفي لا فان دوبيراسيون كنمشي كنديتيرميني واش عندي اون شارج او ان برودوي. الوغ اول حاجه غنسولك عليها لو بري يونيتير دو فونت باش غتكونطابيليزي لا بنك. واش عندنا في لي زانفورماسيون؟ هانتوما شوفوا مزيان ما كاينش والو. ما كاين حتى شي انفورماسيون كتعلق بلا سيسيون اولا بالبري يونيتير دو فونت. دونك اوتوماتيكمون لا بنك ما كايناش. كوميسيون ما عطيناش ليا لي زانفورماسيون دونك حتى لا كوميسيون ما كايناش. حتى اوتوماتيكمون تي في ما غتكونش بحكم ان السيرفيس بانكير ما كاينش. نكونطابيليزي تي في بي بوحدها واخا شارج برودوي. باش نقدر نعرف شارج اولا برودوي؟ انا ما عنديش كاع شحال بعت. انا شاري ب 456 ما عرفتش شحال بعت اولا ما عرفتش حتى الثمن باش بعت. متفقين؟ دونك جينيرالمون لا سيسيون كلها ما غتكونش. متفقين؟ فوالا لابليكاسيون ديالنا سالات لحد هنا. نتمنى نكون وصلت المعلومه كيف ما خصها توصل. ودائما في اطار
بقى في داركم. استاذ طراوي معك في التليفون. اي سؤال سواء يكون في بريفي سواء في لي كومونتير، وان شاء الله الفيديو غادي نعاود نحطو في شان يوتيوب باش هكذا كلشي يستافد. و ميرسي بور فوتر اتونسيون اي ميرسي دو بارطاجي او ماكس باش كاع الناس الاخوان ديالنا اللي في الباديه او في مدن بعيده يقدروا حتى هما يستافدوا. ميرسي بوكو. الوغ اخوان وصلنا لنهايه الحلقه ديال اليوم. نتمنى كيف ما قلت نكون وصلت الميساج كيف ما خصو يوصل. ما كرهتش نلقى دي كيستيون ديالكم في لي كومونتير اللي نقدر في لو لايف الجاي ان شاء الله نجاوب عليهم، كو سوا في لامورتيسمون، في les provisions des clients ou bien provision des titres ou bien provision des stocks ou la régularisation des charges des produits. هادشي كامل ان شاء الله باش نتجاوزوا هاد الوباء وهاد المحنه. راه شاك جور تقريبا غادي يكون لايف اللي كيهضر على واحد لابارتي من لي لوسون اللي عندنا ديتايي avec des exercices corrigés. Et merci pour votre attention et n'oubliez pas de partager باش خوتكم ان شاء الله تما يستافدوا معكم. وانا بدوري استاذ ايوب الطراوي كنساهم في نشر المعلومه وتقريب المعلومه للطلبه ديالي وحتى الطلبه اللي مغاربه. وشكرا. السلام عليكم.